Bonjour. Aujourd'hui, on va voir le cours du passé composé. هاد لو كور لاحظت بلي كاين فيه اشكال كبير، ما قدرتو تفهموه ما قدرتو تستوعبوه، عليها حوست نسامبليفي فيه على الاخر وراح نقدمه لكم بطريقه ان شاء الله نتمنى تستفادوا منها وتفهموه. Le passé composé est formé du verbe être ou avoir au présent plus le participe passé. عندنا une question. وقتاه راح يتصرف الفعل مع être. وقتاه راح نحطو être وقتاه راح نحطو avoir. السؤال اللي عندنا هنايا وقتاه راح نحطوه مع être. وهناك بعض الأفعال تتصرف مع être. Certains verbes se conjuguent avec être. الأفعال التي نقوم بتصريفها مع être هي les verbes de mouvement. Il y a 14 verbes de mouvement. هي أفعال الحركة. أفعال الحركة هذه عندنا 14 verbes du mouvement. مثلا من هذو هيك حتى 14 verbes. عندك le verbe aller, le verbe venir, le verbe entrer, le verbe sortir, le verbe passer par, le verbe retourner, le verbe monter, le verbe descendre, le verbe tomber, le verbe rester, le verbe arriver, le verbe partir, le verbe naître, le verbe mourir. منين نلقاو هاد لو فيرب يقول لك صرف لي au passé composé ديريكتومون راح تبونسيو على لو فيرب être، راح تصرفوه مع لو فيرب être. هذه ما فيهاش هضره. من تلقاو هاد لو 14 فيرب وحبيت نقول لكم بلي اوبليجي عليكم تحفظوهم هاد لو 14 فيرب. لي 14 فيرب هادو باللي هما اللي رايحين يتصرفوا مع لو فيرب être. باه كي تجيو ديروا باسي كومبوزي راح يجيكم ساهل. كي تجيو تصرفوا في لو باسي كومبوزي ما راحش تلقاو اشكال ان شاء الله. عندنا قاعدة لازم تكون مع لي فيرب être هادو. عند تصريف الفعل مع l'auxiliaire être، فعل المساعد هذا être، يجب أن يكون نوعه وعدده مثل le sujet، يعني مثل الاسم. لازم يكون لازم le verbe هذا s'accorder avec le genre et le nombre du sujet. d'accord. يعني وش معناها هذا؟ إذا كان لو سوجي مؤنث لازم نزيدو أو للفعل، وإذا كان لو سوجي جمع لازم نزيدو اس للفعل. لازم نفس لو جونغ لو نومبر اللي راح يكون فيه السوجي لازم يكون فيه لو فيرب. Par exemple, mes voisines sont retournées. Mes voisines sont retournées. لاحظنا باللي هنا لي فوازين يعني هنايا راه مؤنث كاين الاو، كاين مؤنث هنا وكاين بلوريال. اوبليجي علينا هنايا في لو فيرب نروحو نزيدو الاو تاع المؤنث تاع الفيمينا والاس تاع البلوريال تاع الجمع. الي روتورني à l'école. ال هنايا عندنا باللي راهي فيمينا، اوبليجي علينا نحطو هنايا الاو تاع الفيمينا. راح نشوفوا الحالة الثانية تاع لي فيرب برونومينون. هادو لي فيرب اللي راح يتصرفوا مع être. من نلقاو هاد لي فيرب برونومينون اوبليجي لينا نصرفوا لي فيرب au passé composé avec l'auxiliaire être. لي فيرب برونومينون هادو شكون؟ وهما لي فيرب اللي فيهم اللي عندهم سو avant le verbe. Se laver, se coucher. Par exemple, Lucie et sa sœur se sont levées très tôt. لاحظنا هنايا باللي لوسي و سا سور راهم بنات، عليها لازم نحطو الاو نتاع المؤنث انهم اناث. ولاحظنا باللي لوسي و سا سور ما راهيش وحده برك، راهم بزاف، راهم بزوج. كي يكونوا عندنا جمع اوبليجي لينا نحطو الاس. C'est-à-dire les verbes pronominaux s'accordent avec le genre et le nombre du sujet.
هادو هما الحالتين اللي راح يكون فيهم لي فيرب يتصرفوا avec l'auxiliaire être. Une question. ما هي الأفعال التي تتصرف مع avoir؟ شكون هما الأفعال اللي راح يتصرفوا مع avoir؟ La réponse. كل أنواع الأفعال الأخرى المتبقية التي لم نذكرها في الحالتين السابقتين تتصرف مع avoir. Par exemple, les joueurs ont joué au Stade de France. Les verbes qui se conjuguent avec l'auxiliaire avoir ne s'accordent pas avec le nombre et le genre du sujet. يعني ما نروحوش نزيدو لهم الاو كي يعودوا بنات وما نروحوش نزيدو لهم الاس كي يعودوا جمع. راح يبقى لو فيرب كيما راه. ما راحش نزيدو له الاس تاع لي جوغ مثلا جمع هنايا ما راحش نزيدو هنايا الاس. علاه؟ لانه لانه مصرف مع لو فيرب avoir. دوكا راح نشوفو لو participe passé دي فيرب participe passé des verbes du premier groupe, c'est-à-dire qui se termine par ER. Les verbes de ta premier groupe على بالنا بلي يخلصوا بال ER. Le participe passé نتاعو راح نحطو ال E accent. Par exemple, le verbe manger. Le participe passé نتاعو شنو هو؟ manger بال E accent. J'ai mangé. Tu as mangé. Il ou elle a mangé. Nous avons mangé. Vous avez mangé. Ils ou elles ont mangé. راح البارتيسيب باسي راح يتاعو راح يكون ثابت ها كيما راكم تشوفوا. هو راهو لو فيرب مونجي هذا راهم لي فيرب اللي يصرفوا مع افوار. علاه؟ باسكو ما راهش من لي فيرب دو موفمون وما راهش لي فيرب برونومينون. Le participe passé تاع les verbes de deuxième groupe qui se termine par er. participe passé تاعو هو الاي هذه اللي بالنقطة. Par exemple, le verbe finir. Le participe passé du verbe finir c'est fini بالأو بالنقطة. J'ai fini. Tu as fini. Il ou elle a fini. Nous avons fini. Vous avez fini. Ils ou elles ont fini. دوكا راح نشوفو le participe passé des verbes de la troisième groupe. Il y a 4 cas. عندك كي كا راح يكونوا فيها لي فيرب البارتيسيب passé نتاعهم راح يخلص بالأو. Par exemple, le verbe vouloir il devient voulu. participe passé نتاعو هو voulu. Pouvoir participe passé نتاعو هو pu. Le verbe savoir participe passé نتاعو هو su. وعندك دي فيرب راح يكون participe passé نتاعهم يخلص بالاس. Par exemple, prendre, apprendre, comprendre. راح يكون participe passé نتاعهم هو pris, appris, compris. عندك دي فيرب راح يكون participe passé نتاعهم يخلص بال ERT R. Et par exemple, ouvrir, ouvert, souffrir, souffert. كاين دي فيرب راح يكون participe passé تاعهم يخلص بالاي. Par exemple, sortir, partir, réussir. participe passé نتاعهم راح يكون sorti, parti, réussi. كيما لي فيرب du deuxième groupe participe passé تاعهم يكون بالاي هذه اللي بالنقطة. لهنا نكونوا خلصنا لا فيديو تاع اليوم. نتمنى تكونوا فهمتوه بيان. اي ميرسي.